Salam everybody. Salam dikhum, kemit anikhum, kemilakhum, kemit anikhum. Welcome to the coffee. Welcome to Herela. Kemilakhum hawati maari. Kullu postadi, kullu amani, buwaganay. Everything is amazing. Everything is a posto. Nhalahulkum kamtanaik adamay bunay hizalkum matsallahu. Slazi, efi okumay matsahakum mitumali. كم تعسول بزنيرة خمس أي كأكم oh my goodness لو ما أنت زلوا مقطع زعدي وي تتأتقنا حواتي معاري وي ألتفتي إزي سامرك ألتفي ود النمبل أي كألنا زلنا حواتي معاري عن طبي واي إزي سكول هوليداي نعناي دمار سكولي نعناي نبقى خبز كذا نوصلنا 4 ديجرينير لو ما أنت مالتي سلازي نعناي نوصل قليلنا كدنا دا ايس كيتنا مالت كم سكيتين قال دي مارسكو علي كتفوت معك سكيتين قال نا وخدنا 3 ساعات مرو قابلنا بوجرنا شوبين تزاورنا مثل تباريحنا اي كالنا يون مؤد سيك نقركم هيك لاني 3 جزين ما عاد حصب الله حواتي معري واي زلنا يا بقى أنا سي مع أسياتا وينترت متصلي ولا له أنا دا مايك فوت حواتي معري أنا مايك فوت معتي قرخ فوت معتي إذا أورد إذا بنا حاجة بربيلك أورد خاينس بنا خات ستي أنكات جوابر مرق ود مرق غير كأمواوي كجزخة تلفزيون كتري دس يزبلك خبرت خات غرين كتلفزيون كتري مقطع خاين خبرتي تكبر قربتنا تكون قلت خاين نتين جبر مقطع خاين سب كاب كندا زلهم أكل عدي أبرد زلهم هاي أفيروب زلهم أبرد تخوين عدي تعدهم زلهم ويقرر تخوين تعدهم زلهم بليز تمسكن بلو كامو أزخف نجريلن كامو أزخف ويزر يلن حواتي معري تمسكن لكم إنجي قبر وتويزركم مع عسات ودلي ولا حاجة مع عسات ودلي ولا anyway سلام ديكم كل سلام ديو كل بوست ديو بوغني everything is amazing بنا حيزكم متقال خلو معانتي استلات الناس غانتايو بخمي سبات كقبرنا نقبر إيتر استمالتيو سبات عاوز حجي جزي ساعات كبرة بيس تايز بحال كبرة بيس نديوم كوينو زلو سبات ويتصبو غير كالون ولا حما غير كالون كل جزي أي خبرو خان نديو سلازي كمي غيرنا أبهيوتنا مالتيو أبهيوتنا نقروم سبات وي بحجن اللاليوم سبات كمي غيرنا كخبرنا نقبر كل جيزي السب كخبره كان كحسره كان كل جيزي كابانا يزمركوس حواتي معري كافتم سبات هيكون اتم سبات disrespectful كوينهم زي كونو سندايلا كابانا يزمركوس مالتي السب كخبره كان كحسره كان كابانا يزمركوس سلازي كمي عينت اكت غيرنا نفسكن قربالنا كم مجمريو نخبرنا زول ارستي حيزه منصي زلخو مالتيو سلازي مجمريا كوفيك قدحي بوناي نداقارركو نفتعلالن فاتينا مالتيو كي مجمريا بوناي ازي ابونا نغوف في حياه مسكول كي بس ما اسكدس نغوف في حياه خيريه مكنياتوس حجبون كفل حيكاركون جن كساب حج حفاس يا زل قبل كونسي بني اشتي حاوسلا دخم بنا نيرن حاوسلا كساب حجس فرشا زلان خبري لي موقت سلا زل حج قولي كاركم موقت قبل علم موقت ونا تقالي خا بق يبلس كذا بق علنا نديو ايركون علنا يبقن كم تزيد له صبو غير زحل ايركون يكون زلنا كم زي ابغزاز سوق عجله ايركون على كله زحل كان احنا كنكم يبلنا أبغى زخرة تكون كاسكوم وتتقلق ساي قبركاي تي تمجزات كتخاري خلهم زل خاقلي يفقد الكايم كوتا حانتي مرات زلت الناس فاني نحن جز زلنا فانا لنا يو جن كم تزيد لصوب غير أيز حلني too much مقوتي بساعتي أزي إيركون غير كاتزي كوينو ناي جزاز السوق علو أمندا نسو غير كاتزي كوينو أي تخو أي كونني بفتح تأمر نورمال زي فان قال جزي قزح حلي الكازي حسابي سي زاونا خدام أوكي لو ما عندي كمي جرنا دا سبات كخبرنا ندلي كمي جرنا كمي جمرة كاب في اللاي مالتيو كاب نلا اليوم جميرنا ويك أزم سبات اليوم
تلالينا بدعم disrespect قبرنا نحر كينهم كم يجرنا خبرنا ندرلي كم يجرنا كخبرنا خمسة لهم سبعة in general مالتي سبعة في وقتكم زلوا عاركم ديو سبعيكم ديو محازكم ديو حاوكم ديو قلب زي قد السبز بحال أبي وقتكم سي كم يجركم كخبركم تتصبيو أنت عنت أكت تقبر لكم كل جزء كم تزبركو كابانا عزمور كسب كحسرنا كخبرنا مالتي أوكي مجمرة نقدر كنقبر زلنا حواتي معاري تايو too much explain زي مقبار نزخوان النجار مالتي نزخوان النجار كنقركم سب حجي بدعمي تغير أيو حجي تصبو يتأنح مسخا هادش دش يبل دش ما دش يبل قال ملي دحر إن السكن يغيرك كم دي يقاتمكم دنا عيد راح دي ولا نعاخو من دعي بدعمي بقى السب يغيرني نعيس بقى بدعم خم قالي حجي أنا خا كافتم explain زي قبر سبي سب أنا بزفوتو أنا بزذكرو عند حرق أي ما يوم كوينتهم سبات يغير تعيس بالآن بدعمي مشالو بدعمي هم بالزخون اللي بيزلني كم مشالو أنا بيجي قادي ولا بزخون النجار دي عند حرق أي ما يوم ويكاتهم سبات نعيمت يوم كم زي أخوي نست أي ملكي قال عند حري لومني بدعمي هم بالزخون اللي بيزلني كم مشالو وي أي حسب كون كم مالتي أي كون أي حسب كوني ليه استيقظوا مالتي إذا كاب زيرو تبي سوز خدت كسب قريب لك ماله explain زي مقبار ويكا سبات كاب زيرو تبي سوم اندحر كوريوم مالتي explain زي مقبار كاب زيرو تبي سوم اندحر حقومكم explain زي مقبار مالتي انتاي كأند سبات زحسرنا مسيلكم كأند انتاي زحسرنا too much explain too much بقى أنا تسبسي نخت أمنسي توصو صعري توصو energy too much يخون مالتي جن كم أخوون يبلن حواتي معري سبك خبركم من حرد لكم اتيناتكم energy كتسحبوا لكم بزح explain كتقولوا يبلكم بفتس الأمر explain مالتك همي نتسب نخت أمنس لعلن تحت انت بالتدكم بقى مشالو زي تقبروا يبلكان نتسب كتأمن بقى مالتي جن نسيك أند زحسرنا حواتي معري كساب نسب زي بدل كايو كساب نسخة اتيناتكا وشتخا حلناخا نتسب كتقود إلكا كاب زي جميركا ويكاب زي تبقسكا حلناخا ندحر تصوري كوينو نسخة تفلت ندحر كوينكا بزح إكسبلين مقبارا يليكم من حواتي معري وشتخم زو أصابكم تخينو حما أتجيركم ونتسب وشتخم قاعد فلتو ندحر كوينو بقى مشالو كونيلكم تبديلكم ونتسب كان قدايو انت دا زي اللي نسخم بقنعكم اتسب بخالق زحاسبو ندحر كوينو كن يبلكم الله توق ولا يبولو توق كنتر يبولو تاي قبريهم حقي نسخم سق كتب ليهم زلكم explain أيد ليكم مني سلازي بزي متأنك أنتاي سب يخبركم مالتي أوكي اتي أبقى زرق لتخا كال تخون مالتي كال سب قبلكا وي اتن سبسي تناتكا فاليو متان كفلت الكاسي لعلن تحتن أيد لي كان حواتي معاري اتناتكا فاليو بروف كتقبرو من نزم سبات زيوم معرخ ندي نسخا فاليو بور مخانكا معرخ ندي كبور مخانكا كتفلتهم أيد لي كانيو اتي سبك خبركم من حد ليكم كاب ملحسكم 24 وردس 5 وردس بقى لا أنا كخمزي أنا هم سلز حسب كلكم أي تزاربون تايدا كال سق كتب ليكم زلكم مالتي شعو اتناتكم كاب زربات تبزحو اتناتكم فاليو بعلو كرئة كتقبر لكم كاب زربا مالتي كاب نسب أنا كوزي زغبأني أنا كخبرتي أدو أنا خمزي أدو أيدلني سق تبل شعو نسب بتيناتكا ريزالت إخا كتر إيوز لك معرخ دي فاليبول معرخ دي كوبور مخانكا سبك أخا خبركا خمزلو بتيناتكا ريزالت دا أمبر سقلكا تو نهيز بالكا يكون كان إنرجي خاطة تفزل لها خم توينو مالتي سلازي سق تبل أبسق زلو سيلومكم سق مالت بالدعمي يخبرك حواتي معاري سق مبال بالدعمي يخبرك كاب نسبات تزاريو كايوم بقى نياو الكايوم بقى كاب مشالو بالدعمي دخيم كان عقوم كتردد بزعبها سق كتبل كلها تخبدو ميخان السبات سق كتبل كلها سايلنت كتقبر كلها انتاي تخبدو ميخا شعو اتناتكا كبري حافيزو بالسق مسفلكا مالتي سلازي سق كنلمد على حواتي معي سق
ኣየድልየናኒ ናትኩም ፕሩፍ ናትኩም ንሰብሲ በቃ መታን ብትሰብ ተቐባልነት ክተብልሲ ብዙሕ ዘረባ ኣየድልን ስቕ ትብሉ ማለት ሓደ ጊዜ too much explain ንገብር too much በቃ ንሰብ ክስታይ ንገብር ማለት እዩ ንኸኣምኑና ማለት እዩ በቃ ከምዚ እንዲ ኮይኑ ከምዚ ኳይ ስለዝኾነ ኢልና ነብስና ብጣዕሚ ነድክም ኣሕዋት የማሪ ክነግረኩም ግን ሓደ ሓቂ ማለት እዩ ካብ ዓቕም ንላዕሊ ንሰብ ከተረድ ኣይትኽእልን ኢኻ እቲኦም ናይ ባሓቂ ሓደ ሰባት ዋላ ኣረዲእኻዮም ዘይርድኡ ሰባት ኣለዉ ማለት እዩ ስነ እምራዊ ዋላ ምክንያቱ እቲ ናቶም ዕላማ ንኽርድኡኻ ዘይኮኑስ እንታይ ኩሉ ግዜ ናትካ ነገራት እዮም ከምዚ ገይሮም ዝመሚ ማለት እዩ 99 ፅቡቕ ጌርካሎም ነቶም ሰባት እቲ ሓንቲ ማለት እዩ በቲ ሓንቲ ሰብ ኮንካ እንድሕር ተጋጊኻ ነቲ ሓንቲ ሒዞም እዮም ጃጅ ዝገብሩኻ ማለት እዩ ስለዚ ንሰብ stop explaining anything too much ኣሕዋት የማሪ እቲኦም ናይ ባሓቂ ናትካ ዝበሎም ሰባት ናትካ ቫልዩ ኤክስፕሌን ከይገበርካሎም ወይ ከዓ ንስኻሲ ማዕረኽ እንደይ ቫልዩብል ምዃንካ ንዕኦም ከንቪስ ምግባር ኣየድልየኩምን እዩ ወይ ንዕኦም ናትኩም ወርዝ ይኹን ናትኩም ቫልዩ ይኹን ንስኹም ማዕረኽ እንደይ ንፉዓት ምዃንኩም ንስኹም ማዕረኽ እንደይ ነቶም ሰባት እቲኦም ቁንዓት ምዃንኩም ምግላፅ ኣየድልየኩምን ኣሕዋት የማሪ ቱ ማች ምግላፅ ይሕስረካ እዩ ስቕ እንድሕር ኢልካ ግን ናትካ ሰልፍ ሪስፔክት ወይ ከዓ እቲ ናትካ ቫልዩ ስቕ ምስ በለ እዩ ማለት እዩ ከምዚ ስቕ ዝበለ ባሕሪ ማለት እዩ ውሽጡ ግን ዕምቆት ኣለዎ ሓቂ ባሕሪ ግን ስቕ እዩ ዝብል እዚ ስቕ ኢሉ ናይ ከውሒ ማይ ግን ጫዕ እዩ ዝብል ድምፂ ገብር ማለት እዩ ብጣዕሚ ጥልቂ ዘለዎ ማይ ግን እንታይ እዩ ፀጥ እዩ ዝብል ዕምቆት ኣለዎ ማለት እዩ ስለዚ ሰባት ከኸብርኩም እንድሕር ደሊኹም ኛው ናይ ዝበልካ ኣይኮነን ናትኩም እቲ ናትኩም ወርዝ ወይ እቲ ናትኩም ቫልዩ ሲ በቃ ብመልሓስኩም ኣይትግለፁ ኣሕዋት የማዕረይ ንሰብ ኣክሽን ኢኻ ተርእዮ ማዕረኽ እንደይ ንስኹም ሲ ቫልዩብል ምዃንኩም ንመን ንነብስኹም ማለት እዩ ስለዚ ካልእ ግዜ ኣብ ሂወትኩም ሰብ ማለት እዩ ዝኾነ ነገር ንስኹም ዘይሓሰብኩሞ ሕማቅ እንድሕር ገይርኩም ንስኹም ዘይሓሰብኩሞ ወይ እንድሕር በዲልኩም ወይ ንስኹም ዘይሓሰብኩሞ ንሶም ካልእ ነገር ኔጌቲቭ እንድሕር መፂኡ ንስኻስ ከምዚ ንኣብነት ማለት እዩ ንስኻ ከምዚ ጌርካ ንገለገለ እንድሕር ኢሎም ይኹን ንስኹም ዘይሓሰብኩሞ ውሽጥኩም ሲ ከምቲ ዝብልዎ ዘለዉ ዘይኮንኩም እንድሕር ኮንኩም ኤክስፕሌን ኣይትድከሙ ከምዚ ስለዝኾንኩ ከምዚ ባ ስለዝኾንኩ ኤክስፕሌን ኣይትክሙ ኣሕዋት የማሪ ኣየድልየኩምን ድኻም እዩ ገለገለ ሰባት እንታይ እዩ ሞር እቲ ኤክስፕሌን ክትገብሩ ከለኹም ናትኩም ኤነርጂ እንታይ ይኸውን ኣሎ ብጣዕሚ ይውዳእ ኣሎ ናትኩም ኤነርጂ ብጣዕሚ ድራውን ይኸውን ኣሎ ስለ ሰብ ክትሓስቡ ባይታ ኣገይረ ከመይ ገይረ ደኣ ከብልኤ ኮርዩ ገለመለገለ ኢልካ ዘይምባል ግን እዚኣ ሓንቲ ክዝክርዋ ዘለኩም ግን ንሰብ ግን ቴንሽንሊ ማለት ንሰብ ኮነልኩም ክትውድሉ የብልኩም ኮነልኩም እንድሕር ዘይበድልኩሞ ንስኹም ሲ ነብስኹም ቁንዓት ምዃንኩም እንድሕር ፈሊጥኩም ኮንኩም ብውሽጥኩም ማለት እዩ ንሰብ ኤክስፕሌን ግባር ኣየድልየኩም ስቕ ኢኹም ክትብልዎ ዘለኩም ስለዚ ኣጠቓልላ ቢል እንታይ ሰልፍ ሪስፔክት ስቕ ክትብል ከለኻ እዩ ኣፍካ ልጉብ ከተብል ከለኻ እዩ ሽዑ ስቕ ክትብል ከለኻ እቲ ሰብ እዩ ሞር ዘኽብረካ እቲ ናትካ ስቕታ ክብደት ኣለዎ ካብቲ ናትካ ዘረባ ካብቲ ናትካ ሃተውቶ ምባል እቲ ናትካ ስቕታ ክብደት ኣለዎ እቲ ናትካ ስቕታ ርዝነት ኣለዎ ማንም ሰብካ እንታይ ይኽብረካን ይፈርሐካን ማለት እዩ ስለዚ እቲ ምስጢር ናይ ክብረት እንታይ እዩ ክብረት ክሓሊኻ ስቕ ክትብል ከለኻ ሰብ ድላይ ይበለካ ሰብ ድላይ ኣፍቲ ናቶም ርእሲ ፎኩስ ዋላኹን ኣፍቲ ናቶም ርእሲ በዳሉ ዋላኹን ኣፍቲ ናቶም ርእሲ ከም ድላዮም ዓይነት ሰብ ገይሮም ስእሊ ኣብ እምሮኦም ክስእሉ ክእሉ እዮም ብዛዕባኻ ማለት እዩ ሓቂ ንስኻ ግን እቲ ዝስእልዎ ዘለዉ ስእሊ ዳኢ እምበር ንስኻ ምስኡ ዝመሳሰብ ዋላ ሓንቲ ነገር የብልካን ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ እንታይ እዩ እቲ ናትና ሰልፍ ሪስፔክት ስቕ ክንብል ከለና እዩ ማለት እዩ ኣብ ስቕታ ዘሎ ክብሪ ሰማይ እዩ ኣሕዋት የማዕረይ ስለዚ ኛው ዘይምባል ንሰብ በቃ ምሻሉ ከተእምን ብዛዕባኻ ሲ ንስኻስ ማዕረኽ እንደይ ቫልዩብል ምዃንካ ንስኻ ማዕረኽ እንደይ ቁኑዕ ሕያዋይ ገለመለ ምዃንካ ሲ ኣይትድከም ድኻም እዩ ከምኡ ዓይነት ሓሳብ እንድሕር ኣለዎ ኣብ ልዕሊኻ ዝገበርካ ግበር ማለት እዩ ዝገበርካ ግበር ኩሉ ግዜ ጃጅን ክገብሩኻ ዝገበርካ ግበር ማለት እዩ እቲ ናይ ብሓቂ ናትካ ዝበሎ ሰብከ
ምንም ከይገበርካ ምንም ኤክስፕሌን ከይገበርካ ምንም ከይደኸምካ ምንም ሃተውቶ ከይበልካ ምንም ላዕሊ ታሕትን ከይበልካ ንዖን ክትሕጉስ ኢልካ ከይፀዓርካ ይብለኩም ኣለኹ ናትካ ዝበሎ ሰብ ስቕኢሉ እዩ ዝለክብ ምሳኻ ይነብር ማለት እዩ ብዘይገድስ ተዓነት ሰብ ኢኻ ከመይ ዓይነት ኣክት ትገብር ገለ ብዘይገድስ ማለት እዩ ዋላ እኳ ሰብ ኮይንካ ተበዲልካዮም ሰብ ስለ ዝኾንካ ፈሊጦም እንታይ ጉዳዮም ይቕፅሉ ኣብ ሂወትካ ይፀንሑ እዞም ሰባት እዚኦም ማለት እዩ እግዚአብሔር ግን ካብ መጀመርያ እዞም ሰባት እዚኦም ናትካ እንድሕር ዘይኮይኖም ኮይኖም ብዝኾነ ኣመኽንዮም ክወፁ እዮም ስለዚ ሪላክስ ትኾኑ ማለት እዩ ሰብ ድላየ ይበል ሪላክስ ትኾኑ እቲ ናትኩም ስቕታ ማዕረ ክንደይ ካብቲ ናትኩም ንዕኦም ከተብልዎም ኢልኩም ተብሉ እቲ ናትኩም ስቕታ ይኸብድ ማለት እዩ ከምቲ ዓንተበይ ዝበልኩኹም እንታይ እዩ ባሕሪ ብጣዕሚ ሰፊሕ እዩ ሓቂ ዓሚቕ እዩ ንታሕቲ ግን ግርጨውጨው ኣይብልን እዩ ስቕ እዩ ዝብል ናብኡ ዘሊልካ ተኣቲኻ ግን ይውሕጠካ ሓቀይ ማዕረ ክንደይ ዕምቆት ኣለዎ ማለት እዩ ስለዚ እዚ ናይ ከውሒ ማይክ እንታይ እዩ ጨባዕ ዝብል እዚ ሩባ ገለገለ ማለት እዩ ወሓይስ ሓቂ ብዙሕ ድምፅታት ኣለዎ ስለዚ ስቕ እንድሕር ኢልኩም ማዕረ ክንደይ ሰብ ከዓ ልክዕ ከምቲ ባሕሪ ስቕ ክትብሉ ከለኹም ማዕረ ክንደይ ፈላጥ ምዃንካ ኩሉ ግዜ እንታይ እዩ እቲ ኛው ዝብል ሰብ እንታይ መሲልኩም በቃ ምሻሎ ስምዑኒ በቃ ከምዚ በቃ ኣነ ከምዚ ኣነ ንፍዐ ወይ ገሌልካ ሲ እቲ ናትካ ቫልዩ ሲ ብሰብስ በቃ መሻሉ ተቐባልነት ክትረክብ ኢልካ ሲ ሃተውቱ ዘይምባል ስለዚ ስቕ ክትብሉ ኣለኩም ኣብ ስቕ ዘሎ ክብረት ዓብዪ ሕዋት እዮም ዓረ ስለዚ እዚኣ ትመስል ሒዘልኩም ዝመፃኹ ብከምዚ ኢና ከዓ ሰባት ክኽብረን ንገብር ብዙሕ ገርጨውጨው ናይ ዝበልካ ኣይኮነን ሕዋት እዮም ዓረ ስቕ ኢልካ ንሰባት ካብ ተዛሪብካዮም ተስምዖ ሰባት ካብ ምስማዕ ምርኣይ ቀንዲ ዝኣምኑ ማለት እዩ ሰባት ካብ ንሰምዖ ንሪኦ ኢና ንኣምን ኩሉ ግዜ ስለዚ ድላይኩም ተበልኩሞም ኣይሰምዑኹም እዮም ሰባት ከተርእይዎም ኣለኩም ማለት እዩ ስለዚ እዚኣ ትመስል ሒዘልኩም ዝመፃወት ቴንኪ ሶ ማች ፎር ሊስንን ፅባሕ የረሓፍትኩም ብካልእ ጠቃሚ ዝበልክዎ ቶፒካት ሒዘልኩም ክመፅእ ክሳብ ሽዑ በብሰላም ባይ ባይ